سبق نمبر 6، زیر کا بیان۔ ہدایت۔ پہلے زیر کی پہچان کرائی جائے کہ اس زیر کی شکل یوں ہوتی ہے اور یہ ہمیشہ حرف کے نیچے ہوتی ہے۔ زیر کو معروف پڑھائیں اور مجہول نہ پڑھائیں۔ ب زیر بی، ت زیر تی، ث زیر ثی، جیم زیر جی، ح زیر حی، خ زیر خی، دال زیر دی، ذال زیر ذی، را زیر ری، ز زیر زی، سین زیر سی، شین زیر شی، صاد زیر صی، ضاد زیر ضی، طا زیر طی، ظا زیر ضی، عین زیر عی، غین زیر غی، ف زیر فی، قاف زیر قی، کیف زیر کی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ہ زیر ہی، حمزہ زیر ای، حمزہ زیر ای، یا زیر یی، یا زیر یی۔ مشق۔ ح زبر ح، ب زیر بی، حبی، طا زبر طا، حبطا، لام زبر لا، با زیر بی، ثا زبر ثا، لبثا، حمزہ زبر آ، با زبر با، ابا، تا زیر تی، ابتی، را زبر را، ح زیر حی، راحی، میم زبر ما، رحیما، سین زبر سا، خا زیر خی، سخی، را زبر را، سخرا، یا زبر یا، دال زیر دی، یدی، یا زبر یا، یدیا، حمزہ زبر آ، ذال زیر دی، اذی، نون زبر نا، اذینا، با زبر با، را زیر ری، بری، قاف زبر قا، بریقا، شین زبر شا، را زیر ری، شری، با زبر با، شریبا، ح زبر ح، سین زیر سی، حسی، با زبر با، حسیبا، خا زبر خا، سین زیر سی، خسی، را زبر را، خسیرا، خا زبر خا، شین زیر شی، خاشی، یا زبر یا، خاشیا، را زبر را، ضاد زیر طی، رضی، یا زبر یا، رضیا، غین زبر غا، ضاد زیر ضی، غاضی، با زبر با، غضیبا، صاد زبر صا، عین زیر عی، صاعی، قاف زبر قا، صاعقا،